ڀٽائيء به اشارو ڏنو آ. چوي ٿو ته آئون نه گڏيس پرينء کي، منهنجي عمر تان ويئي، مان ته ويهي ڏينهن وڃائيا سرتيون سڀيئي. هاڻي پيريء ۾ پيئي ٿي اکيون آريء ڏي کڻي. آء نه گڏيس پرينء کي، منهنجو پويون ٿيو پساهه. سڪان ٿي سڪرات ۾، رويو پڇان راهه. شال م وڃي نه ساهه، پسڻ ڌاران پرينء جي. اها انساني فطرت ۾ ڳالهه آهي. توکئون ڏاڍو، مون کئون ڏاڍو. ماڻهو منهنجي پاڇي کان به ڊڄندا ها ته هي ايڏو جابر آ، ظالم آ، بابا هن جو نالو ئي نه کڻو. اڙي فلاڻا، تون هنن کان ته ڏاڍو ٿئين، هن کان ته ڏاڍو ڪونه ٿيندين. اها انساني فطرت ۾ ڳالهه آهي. الله تعاليٰ ٿو فرمائي پنهنجي محبوب کي ته منهنجا سهڻا! انهن گنهگارن بدڪارن کي فرماء، جيڪڏهن توهان جا گناهه وڏا آهن ته ڀلا رب جي رحمت ننڍي آ ڇا؟ ٿورو ڳالهايو نه. منهنجي رحمت جو ته ڪو ڪنارو ئي ڪونهي. هاڻي اهي گنهگار بدڪار جڏهن چون ته اسان پنهنجي رب کان گناهن جي معافي گهرون ۽ اسان کي معافي ملي، اسان سان رٺل رب پرچي پوي ته محبوب جاءوڪ اهي. تنهنجي حضور ۾ اچي حاضر ٿين. اهڙي ڪلاڪ تقرير ڪيان جو توهان ياد ڪري وڃو. رڳو ذوق ۽ شوق رڳو توجه ڪر. اهڙو فارمولو آندو اٿم. آهي ننڍڙو پر زمين آسمان ماپائي نه سگهنس پاڻ ۾. واه واه اهو آ الله جو محبوب جو رب احسان ڪيو آ مومنن جي مٿان. اري حق ته ائين آ. جنهن جو گناهه ڪبو آ، انهيء جي دروازي تي وڃبو آ. اوهان ڳالهايو. اسان گناهه ٿا ڪيون خدا جي ذات جا. حق ته ائين آ ته الله جي گهر ۾ وڃون، مسجد ۾، قرآن مٿي تي کڻون. ڪعبي ۾ وڃون. جاٿي آهي تاٿي آهي، معافي گهرئونس مهربان آ. سائين اسان کي معاف ڪر. خدا ٿو فرمائي ته گناهه منهنجا ڪيو پر وڃو منهنجي رسول ڏي. اکر اکر جو فقير توهان سان ٻڌل رهندو. جيڪو توسان بڪ شڪ ڪري نه. چئي ته هي نمبر اٿئي 0334 11 098 ڳالهائيس جيڪو ڳالهائڻو آ. واه سائين واه سبحان الله ماري ڇڏيو واه واه نمبر به ڏئي ڇڏيو. محبوب اهي تنهنجي دروازي تي اچن. شاباش الله خوش ڪري. هي ڏسي ٿو نه ٻڌو پيو آ. عاشقن جيڏي مهل قرآن پاڪ جا ترجما پڙهيا، جهومي پيا. هڪڙي عاشق چيو ته خدا جو اهڙي حبيب جو ڏس ڏنو آ دروازي جو، جو يهي در هي جهان شاهان دنيا سر جهڪاتي هين، سوالي بن ڪي آتي هين، مرادين لي ڪي جاتي هين. سبحان الله. ٻئي وري چيو ته منگتي تو رهي منگتي پر شاهون ۾ دکا دو جس ڪو ميري سرڪار سي ٽڪڙا نه ملا هو. واه سائين واه. اڌ کان وڌيڪ جماعت جا مٿا اگهاڙا آهن 84 اٿو ته گهڻي اٿو. واه سائين واه. گرم چوپڙا پايو الله خوش ڪندو. مٿا اگهاڙا ڪري نه ايندا ڪيو محفل ۾. ٽوپي هجي يا رومال نه هجي مٿي تان ٻڌل هجي. محبوب اهي تنهنجي دروازي تي اچن. پوء جيڏي مهل تنهنجي دروازي تي اچن ته فاستغفر الله ڳچيء ۾ ڳارا ڪري مان رب کان معافي گهرن. ائين چون ته پائي پاند ڳچيء ۾ اڱڻ جي اچن ته اوگڻ عيب ڪچوڙيون ڍڪڻ ٿي ڍڪجن، توڙي لک هجن ته به معافيون ڏجن مينڌرا. معافي مون کان گهرن. بيشڪ الله ته اهو آهي نه، هو خالق آ، محبوب مخلوق آهي. اهو وڊيو ڀرانس ٿو. هو خالق آ، محبوب مخلوق آ. معافي مون کان گهرن. هاڻي ڏس جو رب ڏنو جي قرآن کي مڃيو ٿا ته سڀني کي اميد هوندي ته اسان رسول جي دروازي تي وڃون. پر تفسير خزائن العرفان ۾ سيد نعيم الدين مراد آباديء لکيو ته انهيء جاءوڪ ۾ خدا جا ولي به شامل آهن. ولي به شامل آهن، ڀلي اهي وصال ۾ هجن، انهن جي دروازي تي وڃو، چئوس اسان مديني شريف پهچي ڪونه ٿا سگهون، هيء جاءوڪ جاءوڪ لکيو پيو آ، مفسرن لکيو آ ته انهيء جاءوڪ ۾ ولي به شامل آهن، هاڻي اسان غريبن جي رپورٽ اتي پهچاء. سرڪار اتي هٿ کڻندو، رب وٽ سفارش ڪندو، توکي خدا هتي بخشي ڇڏيندو. خدا جو قسم. ڪامل ولي سو هجي رباني. باقي هاڻي ڀنگ چرس ۾ بدلجي مري ٿو ته وجهوس ڀئي هي زيپٽ فقير آ، هي بڀڙ فقير اٿو. يار اهي غلط رسمون نه ڪيو، شريعت جي خلاف ڪم ڪندؤ مري ويندؤ، مري ويندؤ. خاموش. پهتاسين اتي. سائين هاڻي آيا آهيون، معافي ڏي، ڏس ڏنو هئي سائينء جي دروازي جو. خدا بخش فرمائي ٿو ته مان معافي ڏيان ته ڏئي سگهان ٿو، مان کان ڪو پڇڻ وارو ڪونهي، الله مان آهيان، رب مان آهيان، خالق مان آهيان، مالڪ مان آهيان. اعليٰ حضرت جي عشق جو شعر ٻڌ، چوي ٿو ته مين تو مالڪ هي ڪهون گا. نبي سائينء جي لاء ٿو چوي ته مين تو مالڪ هي ڪهون گا ڪه هو مالڪ ڪي حبيب، يعني محبوب محب ۾ نهين ميرا تيرا. هاء هاء عاشق اهي آهن. هاڻي ڇا ڪيون؟ مان نه بخشيندس. سائين سبب ڪهڙو؟ خدا فرمائي ٿو ته انڌا جو آهيو تڏهن ته سبق پڇو ٿا، سبب پڇو ٿا. پڙهي آيت سڄي اٿو ته گنهگار آهيو، بدڪار آهيو، تنهنجي حضور ۾ پيا حاضر ٿين. ۽ مان کان معافي گهرن، اڳتي انڌو آهين ڇا؟ پڙهه نه. سنن نه سمجهيو، منافقن اکيون ٻوٽيون، منهن ڦيرايا. معافي نه ملندي. جنهن رسول جي دروازي جو ڏس ڏنو ٿمانو، واستغفر لهم الرسول، اهو توهان جي سفارش ڪري، اهو توهان جي شفاعت ڪري. الله ڀٽائي ٿو فرمائي پيو ته جت سڀ جوان پر مرد منجهن هيڪڙو، محشر جي ميدان ۾ ايندو پنهل پهلوان، ڇٽندا جڳ جهان آري جي احسان سين. جت جوان سڀ پر مرد منجهن هيڪڙو، شافع شفاعت جي پرين ٻڌندو پڳ، ڇٽندا سڀ جڳ آري جي احسان سين. شاباس اهو چوي توهان جي لاء پوء معافي ڏيندس. ڀلي توهان عالم آهيو، فاضل آهيو، قاري آهيو، تبليغي آهيو، رات ڏينهن دين جا ڪم ڪندا ٿا وتو، سڀ ڪجهه آهي، پر مان انهن ڏي نه ڏسندس، مان هن سهڻي جي لبن ڏي ڏسندس. اهو چوي. هاڻي سفارش سڄڻ جي ڪبي آ، دشمن جي نه. ها يا نه ڪيو؟ سفارش سڄڻ جي ڪبي، دشمن جي نه. پنهنجي جي ڪبي، پرائي جي نه. مؤمن جي ڪبي، منافق جي نه. سٺن جي ڪبي، ڪنن جي نه. مؤمنن جي ڪبي، منافقن جي نه. پاڪن جي ڪبي، ناپاڪن جي نه. طيبن جي ڪبي، خبيثن جي نه. رات ڏينهن ڪوڙن ۾ گتو پڻ ڪنڌ مٿي ڪري ٿو هلي. اهو محبوب چوي، پوء معافي ڏيندس. عاشق قلم کنيو چوي ٿو ته يي جو سفارش ڪري تو جنت ملي. يي جو سفارش ڪري تو جنت ملي. يي جو سفارش ڪري تو جنت ملي. تاجدار شفاعت پي. اهو چوي نه، اهو توهان جي سفارش ڪري پوء معافي ڏيندس. لوجدوا الله توابا رحيما، پوء مان رب توهان جي توبه قبول ڪيان، مان رب وڏو مهربان آهيان. هتي هڪڙو نقطو آ. سائين غوث ته دل ٺاري، پر ابابڪر صديق جو ايڏو شان آ جو زمين آسمان ۾ ماپي نه سگهندو. هي قرآن جو فيصلو آ. تون درود شريف جي پڙهڻ وارو آ، محبوب جي ميلاد ملهائڻ وارو آ. يا رسول الله ڪري مصيبت ۾ ڏک ۾ سائين کي سڏيندڙ آ. مان حلفيه ٿو چوان ته گنهگار بدڪار آهيون، وري به رسول جي تو ڏانهن دل ٺريل آ. اعليٰ حضرت فرمايو ته بد سهي، چور سهي، مجرم و ناڪاره سهي، اي وو ڪيسا هي سهي پر هون تو ڪريما تيرا. ڏاڍا سبحان الله نٿا چئو؟ اهڙا نٿا ڪرايو. ٿورو دل ٺريل اٿس. هاڻي گنهگار پنهنجي جاء تي آيو. پر مصطفيٰ جا باغي ناهيون. جيڪي ڪري بندو سو مڙوئي ڏوهه، تون پارس آن لوهه جي سجين ته سون ٿيان. جي سجين ته سون ٿيان. ۽ ٻيو عدلين آئون نه ڇٽان ڪر ڪو ڦيرو فضل جو. الله جو فضل به نبي سائين اٿو، الله جي رحمت به نبي سائين اٿو، الله جي نعمت به رسول جي ذات اٿو. انهيء کي راضي ڪيو. هاڻي جيڪڏهن الله ڪندو توهان کي مدينو نصيب ڪندو، نه ته خدا جا ولي ڪامل به هتي اٿو، جن جي ڪري اڃا جهان هلي ٿو پيو، پر هاڻي لڪ ڇپ ۾ ٿي ويا آهن ۽ مزارن ۾ بزرگن به غير شرعي ڪم ڏسي ڪري پنهنجي فيض جا دروازا بند ڪري ڇڏيا آهن، جو انهن تي رنون وٺي ٿا نچائن، بگل باجا، دهل ڌمچر. تنهنجي ڪري اهي جيڪو تصرف ڪندا ها اهو بند ڪري ڇڏيو اٿن، نه ته هيئن رڙ ڪئي ناهي، مزار وارو مليو ناهي. بس هڪڙو دروازو اٿو دستگير جو کليل، هلايو نٿا، آواز نٿو کلئي. خدا جو هر ولي پنهنجي پنهنجي حيثيت آهر جيترو مان مرتبو هوندس تصرف ڪري سگهي ٿو، پر ٻن جوانن جو نالو ڪتابن ۾ مان پڙهيو، اکيون به خدا ٻه ڏنيون هن، انهيء جوان لکيو ته هن وقت به سيد عبدالقادر جيلاني محبوب سبحاني پنهنجي حياتيء زندگيء کان به وڌيڪ قبر مان تصرف ڪن ٿا. ۽ ٻيو حضرت جنيد بغدادي. رنگ ڪيئن لڳس؟ بغداد جي بادشاهه جو پهلوان هو، ڪشتي وڙهندو هو. ڇا ڪندو هو؟ ٿورو ڳالهايو. ڪشتي وڙهندو هو. بادشاهه جي دسترخوان تي ڇا نه مليو هوندو هنيء کي؟ درباري شاعر پهلوان کائي کائي سان ٿي پيو. ٿورو ڳالهايو بابا. ٻه ٻه نوڪر تيل مالش ڪرڻ جي لاء بادامين جون، اخروٽن جون، پستن جون ڳوڻيون ڀريون پيون هن. رات جو ڪڙهيل کير مصريء ۾ پنج پنج ڪلو پئي. صبح جو مکڻ ماکيء سان کائي. ڏاڍو ٿي پيو. بادشاهه چيو ته ڙي ڳالهه ٻڌو. اعلان ڪيو. ڇا ڪيو؟ اعلان ڪيو ته بادشاهه چيو آ ته منهنجي پهلوان سان جيڪو ڪشتي وڙهندو، ماريندس مان انهيء کي لک رپيا انعام ڏيندس. هاڻي اهو محبوب سبحانيء جي به اڳ جي ڳالهه آ. جنيد بغدادي سائينء کان اڳ جو آ. سمجهو ٿا؟ اعلان ٿي ويو، اوڀر، اولهه، ڏکڻ، اتر، وٺي ماڻهو ڀڳا. پهلوان به پنهنجي جڳهه تي هيا. تو اسان وانگر انهيء فارمن ڪڪڙين تي نه ها. انهيء وقت جا سچا کاڌا، غذائون فضائون ڀليون. جن کي پهلوانيء جو شوق هوندو هو، پنهنجو مٽ پاڻ هوندو هو. پوء اتهون پهلوان هليا، ڏسون ڪهڙو آ اهو پهلوان جيڪو لک رپيا انعام ٿو بادشاهه ڏئي. جيڏي مهل جو اچن ابا اسان اڳ ۾ پهلوان ڏسنداسين. ڀلي بابا ڏسو مخيار آ. جيڏي مهل جو جنيد هيئن ٻاهر نڪري. ۽ ليڙي اڦاڙي ڪري پهلوان ڀڄي وڃن نه بابا هن هاٿيء سان ڪير وڙهندو؟ اهڙي. خدا جي قدرت جيڪو اچي. هليو وڃ جي نه وڙهنداسي. هڻ اهو سون گهوريو جيڪو ڪن ڇني. هن سان ڪير وڙهندو بابا؟ خدا جي قدرت هڪڙو باغ بغداد جي شهر ۾ سيد زادو رهندو هو. الله! صفا طبيعت جو نفيسڙو. بي بي صاحب پنهنجيء کي چيائين ته بي بي صاحب! ٻوڙو ٻڌي به صلاح ڪبي آ. بادشاهه هڪڙو اعلان ڪيو آ ته جيڪو منهنجي جنيد کي ڪشتيء ۾ ماريندو ته مان لک رپيا انعام ڏيندومانس. مسڪين پر اها مون کي خبر پئي آهي ته اهل بيت جي عزت ڪندو آهي. مان دل ۾ خيال ڪيو آ ته وڃان جنيد سان ڪشتي وڃي وڙهان، پنهنجي سڃاڻپ به ڪرايانس، من منهنجي ڪري ڪا لڄ حياء ٿي پويس، جيڪڏهن لک رپيا انعام ملي پوندو ته خاتون جنت جو گهرڙو آباد ٿي پوندو. بي بي صاحب چيس ته انهيء غريبت ۾ فقيريء ۾ ڀلايو سائين، پنهنجو سر نه وڃاء. وڏا وڏا پهلوان آيا آهن، ڀڄي ويا آهن، تون ته ساهه ۾ پيو ٿو مرين، ائين نه ڪر. انهيء ڏڍ تي ته مان ڪونه ٿو ڳالهايان ته ڪو مان پهلوان آهيان. مان سيد جي اکر تي ٿو ڳالهايان ته وڏو ادب ۽ احترام، عزت ۽ تعظيم ڪندو آ. وڃ، شاهه صاحب آيو، وري وزير جيڪي چمچا هيٺيان هيٺيان جنيد کي جو ڏسنس ٿي ته پيو آ. ابا ڳالهايو ڇو نه ٿا؟ ٿي ته پيو آ. دروازو کڙڪيو، چي ابا مان پهلوان آيو آهيان، جنيد سان ڪشتي مان لڙندس. ابا هل بادشاهه سان مل. السلام عليڪم. وعليڪم السلام. ابا ڏي حوال. چيس تو اعلان ڪيو آ جنيد سان ڪشتيء جو؟ چئي هائو، مان وڙهندومانس. بادشاهه کليو. چئي ابا اهو جنيد تو ڏٺو آهي؟ چئي ها ها ڏٺو اٿم، رڳو ٿلهو آ ٻيو ڇا اٿس. مان کي ائين سنهڙو نه سمجهه، سنها نه ڀانء سپ ٻچا واسينگن جا. مان به لئي سڌو ڪري سمهاريندومانس. اتي وري وزيرن به چيو بادشاهه کي هڪ ٻئي ۾ سس پس ڪري، ڀيڻا يڪو ويٺو ٿو کائي ڪٿي ميلو ٿيو ڪونهيس ڪو اسان به بادشاهه کي چئون ته وارو ڪر. سائين مڙس مان اميد نه لاهبي آ، ٿي سگهي ٿو متان اهڙو ڪو فن هجيس. بادشاهه کي مائل ڪري وڌائون. نٿا مڙو ته ڀلي اعلان ڪيو. ادا تاريخ مقرر ٿي وئي، اچي خلق گڏ ٿي. پهريون دفعو پئي ويڙهه ٿئي. جنيد جي ڪشتي ڏسڻ جيڪا آيا ماڻهو شرطون رکيائون. هيڪوڻ تي ڏهوڻ پيا ڏين. اهو ڪم هلندو ٿو اچي اصل کان وٺي، توهان تي به ڏوهه ڪونهي ڪو. هي هي شرط رکو ههڙن گوبرن تي ته اڄ هن اسٽيج تي پنج مولوي ٿا اچن مقرر مبلغ. جنهن جي ڀلي تقرير ڪو امين چوي ته هي فرسٽ نمبر آهي، سيڪنڊ نمبر آهي، ٿرڊ ڪلاس جو آ. هي اتي مر نه. جو اسان توکي ڪونه ٿا چئون ته تون اسان کي ڏهڻ پيا ڏي. اهڙن ڪمن تي ريس ڪيو. ڏندن جي گوئن تي وڌو. ڪوڪڙي. شب نيند ۾ سونا تجهي، دن لهو ۾ کونا تجهي. معني اعليٰ حضرت الله سائين ڪروڙ رحمت ڪندي مزار تي چوي ٿو ته شب نيند ۾ سونا تجهي. دن لهو ۾ کونا تجهي، شرم نبي، خوف خدا، يه ڀي نهين وو ڀي نهين. منهنجا عزيز ڀاء! شاهه صاحب به خليفو پاڻ سان ساڻ ورتو. هل ته هلون. اچي هڪڙي ڪنڊڙي وٺي ٻانهينء ۾ ويٺو. بابا اهو پهلوان آهي ڪهڙو جيڪو جنيد سان ڪشتي لڙندو؟ ٻه ٽن ماڻهن اشارو ڪيو ته اهو جيڪو آيو آ. سنهڙو ويٺو آ اهو وڙهندس. اڙي جنيد رڳو مٿو ڪرندس ته هڏا به ڀڃي وجهندس وڄي آ ته مزو مزو نه ٿيندو. ٻئي چيو ته نه سائين ڏسون آيا آهيون ڀلا هاڻي ابا ڳالهايو ته تون ته ڀيڻا ائين ويٺو آهين ڄڻ لاهور وڃي پهتو آهين ڪوچ ۾ چڙهي. سبحان الله سيد سيدن جون جماعتون به ڀليون پاڻ به ڀلا. الله جو قسم عالم هجي بزرگ هجي مشائخ هجي پير هجي پر رسول الله جو پيروڪار هجي خلقون ڪڍ هونديون. شيطان خوش نه ٿئي. اهڙو ته ڌنڪيء سان منهن ڪارو شيطان جو ٿيندو جو راڄ ڏسندا. انهيء جا پيروڪار به هيٺ ڪنڌ ڪندا ٻڏڻ جهڙا ٿي ويندا. ڊگهو رسو آهي هتي هل. هاڻي جنيد ۾ اکيون هن ته سائين جڏهن اچي جيڪو آهي اهو ڪندو ڪانهي. جي سوا اٺين بجي ويٺو هوس. 8:15 هاڻي ها اڌ ڪلاڪ ٿيو آهي، اڃا اڌ ڪلاڪ ڏيان ورتو. سبحان الله، الله اڪبر، يا رسول الله صلي الله، حق چار يار. دستگير سبحان الله. اهي فقير عقيل. ڀٽائيء فرمايو آ ته الا ڏاهي مٿيان، ڏاهي مٿيان جو ڏاهيون ڏک ڏسن. مون سين مون پرين ڀورڙائيء ۾ ڀال ڪيا. اهڙن ۾ خدا وسندو آ. خبر تڏهن پئي ته هوڪرا ٿي ويا خلق ۾. جنيد اچي ويو. ائين جو ميدان تي لٿو اچي ته زمين ڌڏي پئي. ڪهڙو پهلوان آ جيڪو مان سان ڪشتيء ۾ وڙهندو؟ خليفي چيس، شاهه صاحب هاڻي همت ڪر. هاڻي جيڪي ٿيو محبوب جو ٻچڙو آهي، جي ناني جي نگاهه ٿئي ته پوء ته سڀ سڻائي ٿئي. پهريون ته جنيد هن کي ڏٺو. هيڏي کڻي منهن ڪيائين. هي مون کي هي پهلوان آيو آ مون سان ڪشتي وڙهڻ. هن کي ڪاوڙ لڳي چوٽ جي. سيد بادشاهه به ڦيرڙو ڏئي اچي ڀرسان بيٺس جنيد. چيائين، تون مون سان وڙهندين ڪشتي؟ چيائين، ها. چيائين، بيهه، رڳو سيٽي لڳي ته هيئن هٿن ۾ وٺي هيئن مروٽي هڏا ٿو ڀڃانء. جيڏي مهل جو الله طهر ٿي رات جي. ۽ پهلوان هڪ ٻئي ڏي ڏسڻ لڳا. شاهه صاحب سيد سڳوري دير نه ڪئي، ٽپ ڀري وڃي ڪنڌ ۾ ڀاڪر وڌائينس، او جنيد! اڙي مان پهلوان ڪاٿي آهيان، مان ڪشتيء مان ڪاٿي ڄاڻان؟ خاتون جنت جا ٻچڙا هفتو ٿيو آ ته بک تي ويٺا آهن. مان اعلان ٻڌي ڪري آيو آهيان ته جنيد سيد جو ڏاڍو ادب احترام تعظيم عزت ڪندو آ. اڄ جيڪڏهن تون منهنجي ڪري ڪري پوندين مان غريب سيد کي لک روپيا انعام ملندو ته خاتون جنت جو گهر آباد ٿي پوندو. پاڪ بيبيون توکي دعائون ڏينديون. وري اهو به وعدو ڪيائين ٿو ته قيامت ۾ هي وعدو آ ته مان نانو محمد به ملائيندوسانء. جنيد چيو ته سيد ماري ڇڏي. چيائينس ته جيڪڏهن مان پنهنجي عزت مٽيء ۾ ملايان، پنهنجي پهلواني بهادري هي راڄ سڄو منهنجي ڪري آيو آ، تنهنجي ڪري مان شڪست کاوان، پوء واعدي تي پڪو رهندين ته مان سان پنهنجو نالو ملائيندين؟ چيائين ته هائو. الا طهر جيڏي مهل جو ٿي هٿ ٿيا. جنيد پاڻ کڻي ڇڏيو وڃي پٺي لڳي يا ڪشتيء جي مار ۽ جنهن جي پٺي لڳي اها شڪست آ. جنيد جي پٺي لڳي سيد سڳورو جنيد جي سيني تي چڙهي ويٺو وهه واه ٿي وئي. بادشاهه جو ڏٺو ته پيرن کان وٺي ڪري مٿي تائين سڙي ويو. وزير ويٺا هس. چي ته اعلان ڪراء، ڌوڪو مليو آ جنيد کي يا ڪو جادوگر آ يا ڪيئن آ، اعلان ڪر ته ٻيو دفعو ڪشتي ٿيندي. شاهه صاحب کي هتي ٻيا به ڪيترائي پئسا مليا، ماڻهن گوڙ ڪئي، جڏهن جنيد کي ماري ويو آ، جنيد ويچارو بسڙي ڪري هيٺ ڪنڌ ڪري ويهي رهيو. سائين جو وري پئسا وٺندو پيو وتي. خليفو اٿيو وڃي چيائينس ته سائين پئسا يا چادر مان کي ڏي وري اعلان ٻيو ٿيو آ. چي ڪهڙو؟ چيائين ته بادشاهه اعلان ڪيو آ ته ٻيو دفعو ڪشتي ٿيندي. چيائين قرآن. شاهه صاحب دل ۾ خيال ڪيو ته يار هر هر ته منهنجي کان نه ڪرندو. ميدان ۾ جيئن هي ويٺو هو جنيد تيئن گوڏو گوڏي سان ملائي اچي سيد ويٺس. جنيد! ڪيڏو ماڻهن تنهنجي مٿون طعنا ملامتون ڪيون هن. هو ڀيرا نمڪ حرام. اجائي ايترا بادشاهه جا نمڪ کاڌئي ڪو نه ملهائي. اڙي ٻه ٻه ڪلاڪ، ٽي ٽي ڪلاڪ تنهنجي جوانن سان ڪشتي هلندي هئي. اڄ ڪو ڪرتب نه ڏيکاري. 62 بند ياد هس ڪشتيء جي وڙهڻ جا. هائو. ڀرسان ويهي. شاهه صاحب ڪن ۾ چيس ته ڏاڍي ڪاوڙ آئي هوندئي، متان واعدي تان ڦرندين ته نه. روئي ڪري شاهه صاحب کي چيائين ته منم غلام غلام تو يا رسول الله. مان تنهنجو به غلام آهيان، تنهنجي ناني جو به غلام آهيان، مان پنهنجي واعدي تي پورو آهيان، تون پنهنجا واعدا نڀائجانء. وري جيڏي مهل جو ڪشتي چالو ٿي، وري به جنيد پاڻ ڇڏيو وڃي ڪريو، سيد کي سيني تي ويهاريائين. واه واه ٿي وئي. بادشاهه قهر تي اچي ويو، هي لک روپيا ڏيو انهيء پهلوان کي. جنيد کي چئو ته منهنجي بغداد مون نڪري وڃي، شهر مون نڪري وڃي، وري منهنجون اکيون جنيد کي نه ڏسن. اڙي منهنجا ڇيلا حرام ڪيائين، منهنجا کير حرام ڪيائين، منهنجا ڊراء فروٽ حرام ڪيائين، منهنجون مکڻ مانيون حرام ڪيائين. ڇا ٿي ويس هن کي؟ ابا بادشاهه ته پنهنجي جاء تي هيو نه. منهنجا عزيز ڀاء، چي لڏا ٻڏا به نه ڏيوس بس. انهيء رات ۾ هجي چوس بادشاهه چوي ٿو نڪري وڃ منهنجون اکيون توکي نه ڏسن. سيد ويو وڃي پنهنجي گهرڙي سان خير ۾ پهتو، جنيد ويچاري ورتو رستو. ڀٽائي ٿو فرمائي پيو ته ويم منڌ ڀنڀور ۾، ڪر ڪو واڪو وس، ٻانهي ٻاروچن جي گولي ڇڏ م گس، ڏورڻ منجهئون ڏس، پوندئي خان پنهل جو. سبحان الله. سجڙو به تي لٿو، ڪي واريء جا دڙا ها، ڪي ٻوڙا ها، ڪو جهنگل هو، اتي وڃي ويهي رهيو. ڀلن بسترن تي سمهڻ وارو. بابا سائين ٿورو ڳالهايو ته. مفتي صاحب بسم الله ويهو منهنجا بابا ويهو ويهو سائين ويهي ٿو ڪرسيء تي ديدار ڪيو. سبحان الله. پلنگن تي سمهڻ وارو. کيرن کي پيئڻ وارو اڄ واريء جي ٽڀي تي بيٺو آ، ويٺو آ، هيئن ٻانهن سيرادڙي ڪئي. سچ ڪري پڇو ته عشق جو جهان نرالو هوندو اٿو. سمهيو پيو آ، رات جو ڪو حصو گذريو. ته ائين ڏسي پيو ته جهنگل ۾ خوشبو ٿي وئي آ. لطيف ٿو فرمائي پيو ته جنهن سير سان ساجن لنگهيو، سي سير سڀ سرها ٿيا. مون ڀانيو مڻ مشڪ جا ڪن عطر هاريندو ويو. جهنگل ۾ ههڙي خوشبو مان بادشاهه وٽ به نه ڏٺي. ڪو نوراني چهري وارو آيو سڏ ڪيس ڙي جنيد! چيائين جي سائين! چيائين ڙي ڪاٿي آ اٿي مديني وارو ٿو اچئي. سيسراٽي به نٿي اچئي ڪو چور آ ڌاڙيل آ ڪير آ؟ اوئين. ائين ٿو وعظ ٻڌي جيئن دانشور ۽ فلاسفر ٻڌندا آهن. آهي ڪورو ڄٽ. گلاب جهڙا چهرا ڪري ويو ته منهنجي دل ٺري خوش ٿئي. ٽپ ڏئي اٿيو. مديني وارو تشريف کڻي آيس. هي هي جنيد اڄ منهنجي ٻچڙي جي عزت ڪئي هئي، انهيء توسان وعدو ڪيو هو ته مان قيامت ۾ نالو محمد ملائيندومانء، قيامت پري آ، اچ مان اڄ ملڻ آيو آهيان. هلي آ. جنهن سيني تي منهنجي ٻچڙي کي ويهاريو هئي، اهو سينو ته مون سان ڀاڪر پاء. اهي چپ ته مان جي آڏو ڪر ته مان مٺيون وٺانء، جنهن سان منهنجي پٽ کي چيو هئي ته مان تنهنجو به غلام، تنهنجي ناني جو به غلام. بس اڳتي اسان کي زبان ناهي. جو مان بيان ڪري سگهان. هاڻي هجي ڪو جيڪو وڃي جنيد کان پڇي ته توکي مديني واري ڇا ڏنو؟ همت طاقت اٿئي ته خود رسول الله کان وڃي پڇ ته تو جنيد کي ڇا ڏنو؟ ولين جو سرتاج بڻجي ويو جنيد اڄ جنيد آ. ۽ اهو به مزار مبارڪ ۾ ائين تصرف ڪندو آ جيئن دستگير بادشاهه پير ڪندو آ. ڳالهڙي اچي وئي هي ذهن ۾ هئي ڪانه پر توهان عاشقن کي ٻڌايم. سائين مان اڃا 15 منٽ ڳالهائيندس. ها هاڻي اڃا ويٺو آهيان. مان چوان ٿو جي توهان 9 بجي اچو ها ڏهين ته مان اڃا هلان ته جيئن منهنجو جماعت هيڏي هوڏي نه ٿئي. هاڻي پهتا آهيو بس جوان آهيو. شابس اٿو اسان ڪراڙن جا بار توهان نه کڻندؤ ته ٻيو ڪير کڻندو. هاڻي رسول الله صلي الله عليه وسلم جي روضي مبارڪ تي تو جهڙو گنهگار وڃي، مان جهڙو بدڪار وڃي، جيڪڏهن حسنين ڪريمين جو نانو عرض ڪري رب کي ته هنن عاشقن کي يا رسول الله چوڻ وارن کي منهنجي ميلاد جي ڪرائڻ وارن کي منهنجي ولادت تي خوشين ۾ جلوسن جي ڪڍڻ وارن کي آيا آهن منهنجي تڏي تي، مان پنهنجو تڏو ڪنو نه ڪندس، هنن کي معافي ڏي. لوجدوا الله توابا رحيما مان توبه قبول ڪيان وڏو رب مهربان آهيان پر توهان جي سفارش مديني وارو ڪري. ابا محبوب جي رڳو لبن مبارڪن جي جنبش تي زبان مبارڪ جي چوڻ تي وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ ان جي زبان تي رب پاڻ ٻوليندو آ. سائين چوي رب کي عرض ڪري، تون به ڇٽي وين، مان به ڇٽي ويس، ٻيو به آزاد ٿي ويو. جيڪڏهن سڪو رنج آهي، عقل اٿئي، علم فهم جي ڄاڻ رکين ٿو ته نبي سائينء جي چوڻ تي تون به جنتي ٿي وڃين، مان به جنتي ٿي وڃان. هي به جنتي ٿي وڃي ۽ ابوبڪر عمر جيڪي گڏ پاڻ سان ڀاڪر ۾ ڪيون ويٺو آهي انهن جي لاء ڇا ٿا چئو؟ عقل اٿو؟ اهو نبي سائينء جو روضو رڳو جنت نه، جنت کان به افضل آ. عرش اعظم کان به افضل آ. ڪرسيء کان به افضل آ. سدرة المنتهيٰ کان به افضل آ. ڪعبة الله شريف کان به اها جڳهه افضل آ، افضل آ، افضل آ. ۽ انهيء زمين جي ٽڪر کي نبيء پاڻ فرمايو ته ما بين بيتي و منبري روضة من رياض الجنة هي منهنجو حجرو جتي بلال بانگ ٿو پڙهي، اهو زمين جو ٽڪرو جنت جي باغن مان هڪ باغ آ. توهان جيڪي ڀرسان ويٺا آهيو سبحان الله چئو نه ته پٽيندوسانو. ڀلا مار پوي نه ڪجهه وات ئي سبحان الله تي نٿو کلي. ڦاسي وياسين اسان ته اسان ڪو سيد رفيق احمد شاهه ڪو پڄي باقي اسان جي ته ٻيڙي ڪانهي. مان به ماڻهن جو ڌنار آهيان، 50 سال واعظ ائين ڪونه ڪيا اٿم، پر هن وقت ۾ هاڻي ڪيو قرآن توهان جو سبحان الله چوندو ته مان عيد ڏئي وٺندس، وري ساهه پٽيندس، وري چالو ٿي ويندو ڪم. ٻيو ڪير ناهي نه. نادر به رهيو پريان ويٺو آهي نادر. گهرايو.